مساء الخير، مرحبا بكم على ميديا تي في. واليوم سادس من فعاليات مهرجان موازين إيقاعات العالم اللي تحتفل بالدورة 14 المنظم من طرف مغرب الثقافات وتحت الرعاية السامية لصاحب الجلالة الملك محمد السادس. نحن سعداء أن نتلقى معكم مرة أخرى. قبل ما استقبلوا الضيوف ديانا ومجموعة بلاسيبو اللي نقلنا لكم البارح الحفل مباشرة من منصة OLM سويسي، غادي نشوفوا مقطع من الحفلة ديالهم وغنتلقى معهم بعد قليل. رجعنا لكم مشاهدنا الكرام مع مجموعة بلاسيبو اللي عندهم واحد قاعدة جماهيرية كبيرة، أكثر من 100 مليون متتبع، وهم من بين ضيوف مهرجان موازين. مجموعة بلاسيبو ils ont conquis des centaines de millions de fans grâce à leur musique énergique, leur style à eux. J'ai l'immense plaisir de recevoir à ma droite Brian. Bonjour Brian. Bonjour. Et à ma gauche Stéphane. Bonjour. Alors, la formation Placebo pour la première fois au Maroc. C'est correct, oui. C'est la première fois. Et ça fait 20 ans que vous êtes sur la scène musicale. C'est aussi correct, mais nous ne savions pas, nous n'avons pas d'idée qu'il y avait une scène musicale au Maroc. Alors, on est très heureux d'être ici. Alors, on va revenir à votre univers musical. Si on doit parler de la musique de Placebo, est-ce que c'est du rock alternatif? Est-ce que c'est quoi le style de Placebo? Nous n'avons pas vraiment décidé ce que nous sommes. Alors, ça nous donne une énorme liberté d'être ce que nous avons envie d'être. Dans le moment, c'est du rock, mais c'est pas du rock traditionnel non plus. On change de style beaucoup. Oui, nous avons pas décidé nous-mêmes essentiellement qui nous sommes. Pas qu'à 20 ans de carrière, vous êtes encore à la recherche de votre identité artistique quand même. Mais non, mais chaque fois qu'on fait un album, on est à la recherche de quelque chose de nouveau. Alors, votre dernier album, c'était en 2013, c'est ça? C'est Loud Like Love. Vous avez gagné une reconnaissance internationale. Vous avez vendu plus de 11 millions d'albums. À ce moment-là, Placebo, ils se disent quoi? Aïe, on doit faire attention. La concurrence, elle est... Oui. Moi, j'y pense pas. Non, moi non. Non, c'est pas quelque chose auquel je pense. J'essaye de garder les choses très très simples. Nous créons de la musique. Nous montons sur scène. Et puis voilà. Alors, oui, vous voulez dire quelque chose? La vie est très compliquée. Alors pour nous, avec Placebo, c'est le plus important, c'est la musique. Et le faire le meilleur possible. Et avancer. Et faire de la musique
que va pour tracer votre route. Évoluer. Ouais, c'est qu'est-ce que vous voulez. Oui. Voilà, exactement. Ouais, mais nous n'essayons pas de nécessairement de plaire aux autres. Mm. C'est nous sommes poussés par un désir de se satisfaire soi-même. Et vous arrivez après 20 ans de carrière? C'est plus en plus difficile, mais oui, je pense que oui. Ouais. Alors, 20 ans de carrière, comment on peut faire, comment vous avez fait et comment vous allez faire pour séduire une génération maintenant qui est partie sur un autre style musical, tout ce qui est électronique? Comment on peut les attirer? Comment vous avez fait pour surfer sur toutes ces vagues 20 ans de carrière placebo? Ben, encore, c'est une chose sur laquelle nous n'avons pas vraiment une grande idée. Et nous ne travaillons pas avec une formule. Mais nous prenons des risques. Nous suivons notre direction personnelle, notre vision singulière, et sans penser au succès commercial. Nous faisons des chansons qui sont très honnêtes émotionnellement. Alors je pense que c'est à cause de ça que les gens ils peuvent s'y retrouver dedans, dans notre musique, parce que c'est si personnel que ça devient universel. C'est le paradoxe. Vous êtes philosophe, hein, en fin de compte. Hein. Ah, vous trouvez? Oui. Ah, merci. Vous ne le saviez pas? Ben, je connais un philosophe. Il connaît... ouais. Il est beaucoup plus doué que moi. D'accord. Alors, vous avez intégré dans votre groupe un nouveau batteur qui s'appelle Matt. Mm-hmm. Est-ce qu'il a plus intégré vite fait le groupe et arrivé à votre niveau de professionnalisme? Ah oui. Oui. Ah oui, il a bossé très, très, très dur. Et la symbiose s'est passée... extrêmement vite. Et on le connaît depuis longtemps aussi. Alors d'accord. Ouais. Ça aide. Alors, je reviens à vous, Brian, parce qu'on a remarqué votre voix. Elle est devenue de plus en plus forte. Est-ce que vous la travaillez? C'est quoi la magie? Est-ce que c'est avec l'âge et avec l'expérience? Ben, je suppose. J'aimerais que ça soit... que je devienne un meilleur chanteur. Mais que vous l'êtes. Que je m'améliore. C'est encore un désir pour moi. Je veux mieux jouer la guitare, mieux chanter. Je suppose que c'est la réponse à votre question. Mais je ne fais pas de travail spécifique dessus. C'est quelque chose qui est venu avec le temps. On apprend ça pendant le processus, en faisant des concerts, en enregistrant des albums. C'est à travers de ça que le progrès se matérialise. Ouais. Alors, placebo, il a une signification, le nom du groupe? Ben, en latin, ça veut dire « je veux faire plaisir ». ». Et dans les années 90, il y avait beaucoup de groupes alternatifs qui se nommaient après les drogues. Alors moi, j'ai trouvé ça rigolo de nous nommer après une drogue qui ne marche pas. Mais je pense que pour un nom de groupe qui marche, il est essentiel qu'au moins 40 000 personnes peuvent le gueuler en unison.
Placebo. Voilà. Voilà, voilà. Je vous remercie, Brian, Stéphane. Je vous souhaite un excellent séjour. Est-ce que vous allez visiter un peu le Maroc? Nous retournons à Londres, ouais. Malheureusement. Il pleut à Londres. Là, il fait beau, hein? Oui. Nous avons. Mais on est aussi au milieu d'un tournée aussi. Tournée, exactement. Ouais. C'est, ouais. C'est le temps pour ça, c'est le temps pour les festivals. 20 ans de carrière, vous avez fait. Le tour du monde, pour vous, Mawazine, le Maroc, c'est important dans votre CV, votre biographie? Bien sûr, parce que oui, c'est quelque chose de complètement nouveau pour nous. C'est la première fois que nous venons dans votre pays. Et bien sûr, j'espère que vous allez aussi profiter de l'art gastronomique marocain. Oui. Vous allez manger les tagines, les couscous et les pastillas. Ah oui, oui, ah oui, absolument. Ouais, ouais. Je vous souhaite un bon séjour, un bon spectacle. Je vous souhaite la meilleure des choses, Brian et Stéphane. Et on dit bonjour aussi aux membres qui ne sont pas avec nous, Placebo. Et restez comme ça, beau. Merci. مشاهدينا الكرام راجع لكم بعد وقفة إشهارية دائما على موازين الميسيون. رجعنا لكم مباشرة من دار الفنون بمدينة الرباط والتحق بي الآن حميد الحضري ولد مدينة شاون. أهلا بك حميد الحضري. خذ الميكروفون. أهلا منتصر. ياك مش هداك الخلعة؟ لا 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 ماشي مني الحفلة ديال اليوم. وشويه ضروري شويه الخلعه ضروري منا. كي داير الشاون؟ الشاون غزاله ياك دائما. وتحيه للمشاهدين ديالنا في مدينه الشاون وطنجه العاليه. اذا ومعايا فلان. اهلا بك فلان. بارك الله فيك. ازول كل شيء بخير. تفجيجت الحمد لله. وانت تفجيجت كل شيء بخير وعلى خير الحمد لله. سوي بليزير. مرحبا بك فلان. انت فنان اللي تتغني مع مازاغان وكذلك مع مجموعة رباب فوزيون. يعني شمال المغرب والجنوب المغرب ملاقين هنا في البلاطو. مرحبا بكم. بارك الله فيك. هي اصلا مازاغون فيها لي مومبر من المغرب كامل, يعني من الشرق ومن الشمال ومن الجنوب ومن الغرب جمعنا حنا بحال لا سيليكسيون ديال المغرب. تبارك الله. شديتوا المغرب انتم يا ايوا. يعني ولا فخر لينا يعني وشرف لينا الحمد لله يعني باش كنمثلوا المغرب. ويعني حتى الموسيقى ديال مازاغون الحمد لله يعني يعني اي مغربي يعني اي واحد يعني يعني عزيز عليه المغرب راه الجروب كتلقاه عزيز عليه الجروب بزاف. باش نذكروا للمشاهدين يعني انت حميد الحضري التحقتي مؤخرا يعني هذه السنه مع مجموعه مازاغون اللي كان ستيل ديالها سيتي دو شعبي غروف ياك ولا لا؟ ياك سي توجور اي سي توجور وي. ودابا يعني باقي لا كارير ديالك سولو ولكن ديما مع مجموعه مازاغون. اكزاكتومون. دابا حاليا خدام مع مازاغون مي اون ميم طون خليت لا كارير ديالي اون باراليل حتى هي كانت هي ماشي فيها مي دابا مكونسونتري بلوس مع مازاغون وحميد الحضري. والسينما شويه ديال التلفزيون. ديال التلفزيون غادي نرجعوا لهذا الشيء يا حميد الحضري. فلان انت يا عندك كما تنقولوا دو كاسكيت مع مازاغون ومع ريبا فيزيون. فيزيون وكاين دي ريزيدونس اخرين مي الحمد لله يعني حاليا يعني اللي كاين يعني مازاغون ريبا فيزيون. علاش يعني كما كنشوفوا يعني لا نوفيل سين الحمد لله يعني بحاجه يعني باش نطعموا بزاف ديال الفرق الحمد لله اللي كاينين. وهذا شرف يعني باش يكونوا هاد الفرق هادو الحمد لله يعني يعطيهم الانسان واحد الوقت باش ان شاء الله نمشيو بعيد ان شاء الله. التوفيق. تكلمتي على لا نوفيل سين يعني السنوات الاخيره كانت نايضه على نوفيل سين كانوا مجموعات ليبانو. هاد العام يعني وهاد السنتين الاخيرتين يعني تكلمت القضيه شويه ولينا تنشوفوا دابا الشباب مغاربه اللي توجهوا الاغنيه خفيفه بريتم خليجي او فوالا فوالا هادشي يقدر جابوه مثلا يعني لا يعني لا يعني لا يعني واخا هذاك يعني كاين شي ديال التفريط من ناحيه الناس المسؤولين. و شكون المسؤولين يعني التفريط شكون يعني بلاتي نفهموا اسف ولا لا لا انت معنا انت معنا معنا الحمد لله تتبع الاعلام فوالا الاعلام علاش مع هما اللي تسلط الضوء هو اللي كاينين من المجموعات باقيين يعني الحمد لله باقي مجموعات كاينين. وكيف ما تنقولوا حنا يعني دابا حتى الموجه الخليجيه كنعتبرها انا موجه مي الحاجه اللي كتكون زوينه راه كتبقى ديما هو كل شيء في المصلحه ديال الفن في المغرب. نعم. فعلا كانت موجه ديال لي جروب اللي كانوا ديال لي جروب ديال الفيوزيون اللي كان منهم جروب مازاغون هذه سنين وسنين اللي خدام. نعم. ودابا جات موجه ديال الشباب وكل شيء كيصب في المغرب والحمد لله هذا الشيء رجع المغرب. حنا اللي تمنينا انه يكون واجهه
ديال الفن وهادشي اللي لاحظنا الان ولا العالم تيصب دابا المغرب العالم كامل ان شاء الله. نعم بالتوفيق. دونك غنبدا معك حميد الحضري والجديد ديالك الكليب ولا اغنيه سي ما في. وي علاش تكلمات سي ما في وشنو هي سي ما في؟ يعني لخصتي حياتك في اغنيه ديال 4 دقائق. هي سي ما في هو كيفاش كنشوف انا حياتي وكيفاش كنوضع راسي حتى انا في مطعم واحد اخر كيفاش يقدر يكون هو هي اغنيه كتهضر على التفاؤل. يعني واخا الحياه فيها مثلا مواقف صعيبه كتكون من بعدها دائما كتجي من بعدها الانفراج ويعني الواحد ما خصوش يعصب راسو الى وقعوا شي مشاكل ولا هذا لان سي توجور يا ديو اي ديبا ونحاولوا دائما نشوفوا الزجاجه نصف مليئه ماشي نصف فارغه. دونك هذا بحال رساله هذه رساله كتدعو للتفاؤل. وخدمت على الفيديو كليب في مدينه باريس لان الاغنيه اصلا كنت لحنتها وكتبتها في مدينه باريس ولعبت على بزاف ديال الوجوه ديال بزاف ديال لي ناسيوناليتي واحد 20 ناسيوناليتي اللي شاركوا معايا في الكليب. دونك هذه رساله مش مني للعالم كامل باش نكونوا دائما نحاولوا نكونوا متفائلين ونكونوا بوزيتيف. نعم اذا مبروك لك الكليب جديد سي ما في. الله يبارك فيك. غنرجع لك فلان ريبا فيوزيون الجديد ديالكم انتوما يا وقولوا العام زين. فوالا هو كما كنقولوا يعني فعلا هو واحد الفال زوين معاه كما كنقولوا حنا ديما قولوا عام زين ديما عندها واحد الخلفيه اللي هي نيجاتيف واني حنا عطينا واحد الصوره اللي هي بوزيتيف. علاش؟ يعني الحمد لله يعني ديغنيغمون في هذه السنوات اللي يعني الاخرانيه كما كنشوفوا يعني جميع يعني كنلقاو دول عندهم نفس اللغه عندهم نفس يعني عندهم نفس التفكير عندهم نفس يعني نفس واحد لا فيزيون كما كنقولوا وقعوا لهم مشاكل فهمتي كيفاش الدول العربيه وقعوا لهم بزاف المشاكل. حنا الحمد لله رغم اختلاف الثقافات رغم اختلاف اللغات رغم اختلاف الاجناس الحمد لله حاولنا نبينوا بان المغرب الحمد لله عنده واحد يعني عندنا المواطنه ديالنا عندنا الحب للوطن ديالنا والحمد لله يعني اش كنقولوا يعني نزيدوا نزيدوا لقدام ونديروا يد في يد باش واحد العالم يعني باش نمشيو لواحد الواجهه اللي زوينه. كميمت يعني تقريبا نفس الفكره ديال حميد يعني كاينه واحد كنلقاو راسنا كاين يعني الافكار كتصب في واحد المنهج هو اننا يعني اننا الحمد لله يعني نعطي واحد ليما زوينه للبلاد نسوقوا وجه المغرب يعني واحد الصدفه جميله في هذا السينجل ديال فلان هو ان العام هو العام ديال الزين في المغرب. نعم كل شيء اللي فيه الزين. الحمد لله الحمد لله. ولكي داير الاصداء ديال الاغنيه الناس عجبهم الحمد لله الحمد لله. داكشي يعني اصلا فيها واحد يعني الاغنيه اصلا فيها واحد لاتوليغونس علاش يعني كدير واحد المزج بين فيها الانجليزيه فيها الدارجه فيها الشلحه هادشي كان يعني المغرب يعني كما كتمشي عند موحد كتقول ليه واحد عندي كتلقى واحد الشلاح كيبيع لك مثلا في المحل كتلقى واحد النصراني في الزنقه يعني كاين واحد التعايش وهذا التعايش هو اللي كان في المغرب الحمد لله شحال هذه يعني من يعني المغرب الحمد لله معروف هذه القضيه ديال التعايش وهو اللي حاولنا نديرو في الاغنيه والحمد لله ولقات واحد الاقبال زوين الحمد لله. الحمد لله قولوا لنا الشرف بانكم تكونوا يعني الناس الاولانيين اللي يعني اللي تلقوا هذه الاغنيه هذه وكما بنشكرك بزاف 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 مع اخويا صراحه قال كنتمنى ان شاء الله باش يكون الناس كثار بحالك اللي الحمد لله يعني كيلبوا النداء وكيعاونوا الشباب وكيعاونوا الموسيقى الشبابيه هذا فخر وديما كنقولها وجات الفرصه باش نقولها لهم. شفتيني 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 معقول بارك الله فيك شكرا لك اخويا فلان. غنرجعوا لك حميد الحضري ونرجعوا لمجموعه مازاغون اللي عندكم حفله اليوم من خلال مهرجان موازين. بغي نذكروا للمشاهدين الكرام انت حميد الحضري كنت حاضر كفنان هذه ثاني مره مع مازاغون ياك ولا لا؟ اول مره كانت في 2013 كنت اون سولو حميد الحضري وهذه ثاني مره مع مازاغون. وانتم مازاغون المره الخامسه ان شاء الله. الحفله ديال اليوم شنو محضرين ليها مازاغون؟ الجمهور ديالكم اللي غيجي من ساتسلا محضرين دي شونسون اللي هما خدمناهم مؤخرا اونسومبل لي شونسون جداد ومحضرين الريبرتوار القديم ديال مازاغون عاودنا خدمنا عليه شويه وعطينا واحد اللون لون جديد ومحضرين نايضه شعبي جروف نايضه بغينا الجمهور يجي عندنا يعني الالتحاق ديال حميد يعني المازاغون فعلا يعني تبارك الله عليك لانك هذا هو السؤال اللي كنبغي نطرح عليك شنو هي الاضافه حميد الحضري؟ يعني كنقول على الاضافه اول حاجه اضافه جميله بزاف اول حاجه تبارك الله يعني حميد كشخص يعني تبارك الله يعني معروف في المغرب الحمد لله وكاين الشرف وكفنان تبارك الله ثقه صوتيه رائعه وطبوكي صاف فهمتي كيفاش وداك الشيء مسرار الله يعمرها دار وفعلا الريبرتوار طلع في واحد يعني جا واحد الميلونج يعني بين يعني كما تنقولوا حنا ملي كنقولوا شعبي كروف يعني هو شعبي كروف ستان اسبخي نعم اللي يعني اللي بين يترسخ يعني الحمد لله وكاين دابا يعني شعبي كروف مع الشعبي كايقاع كاين في الشمال كاين في الجنوب كاين في الدكاله كاين والحمد لله يعني النكهه ديال والبصمه ديال حميد نعم. بات في الريبرتوار ديال مازاغون
وان شاء الله الجماهير اليوم اللي يكون في سلاش على غير لحظه هادشي ان شاء الله وغادي يعجبهم بزاف. نعم، اذا مجموعه مازاغون ضيوف البرنامج موازين ليميسيون الجديد ديالكم، كاين سمعنا كاين واحد ستوجدوا ديجا اون ريزيدونس ارتستيك مع خوسي الفرنسيس اللي تشهر باغنيات فويرا ديمي. يعني كي غيكون التعاون ديال مازاغون مع الفنان خوسي الفرنسيس؟ هو التعامل ديجا كاين، راه كان لقاء مع خوسي الفرنسيس وكان اتفاق على كيفاش غنونطاميو لي شونسون وكيفاش غنخدموا على لا شونسون، وفعلا تخدمت لا شونسون لارونجمون، وهذا فخر ليلي عملوه فلان ونبيل وخوسي الفرنسيس، عجبوا لارونجمون بزاف، لارونجمون مازاغاني اون شونسون ديالو اللي هي معروفه اللي باعت دي مليون دو ديسك. دونك حنا دابا في الفتره الاخيره ديال لا بريباراسيون ديال لا شونسون، وان شاء الله كنتسناو غير يدوزوا هاد لي كونسير اللي عندنا في هاد العام باش نطلعوا لمدريد ونسجلوا ندخلوا لي فوا ديالنا مع خوسي الفرنسيس ونصوروا مع شي لعيبه تما باش يكونوا في الفيديو كليب ان شاء الله. وكاين يعني اغنيه فيها واحد المزج بين يعني الدارجه والصبليونيه الامازيغيه، يعني واحد الميرون ان شاء الله جميل بزاف جميل. ايوا بالتوفيق، وكلنا تنتسناو الجديد ديال مجموعات مازاغون. تحيه كذلك لعصام كمال لانه كان فونداتور ديال مجموعات مازاغون اللي هو شق الطريق ديالو، وكنتمنوا له يعني كنتمنوا له مسيره. انا حضرنا يعني مشينا جميع حضرنا الكونسير ديالو، وفعلا يعني كيشرف يعني ان يعني تزاد عاوتاني واحد كما تنقول حنا واحد مجموعه اخرى اللي طعم الصحه الفنيه الشبابيه. نعم، وديما الانشقاق هو كما كنقولوا يعني الانشقاق الى عنده واحد الى مشى فواحد الكوتي بوزيتيف وتزاد وكثر يعني ولا واحد الكم هائل ديال الفرق المغربيه، هذا شرف وهذه يعني ميزه اخرى جديده باش ديما كتبقى هاد لانوفيل سين ويبقى ديما هاد الفكر هذا يعني غادي. نعم، اذا قبل ما نختم معكم هاد اللقاء، حميد الحضري تتغني ولاحظناك مؤخرا ممثل، غنشوفوك على ميديا ان تي في في رمضان في سلسله الف ليله وليله ان شاء الله الجزء الثاني. كي جاتك التمثيل؟ كي جاك حميد الحضري التمثيل؟ مزيون صراحه، هادي سي احساس اخر مبدل على الموسيقى. غادي نعملوا الدور ديال واحد الشخصيه اللي هي كونسيي ديال ان روا في ديك الصراع الممالك اللي كاين في المسلسل، وما نقدرش نعطي بلوس دو ديتاي على هادشي حيت المشاهدين غيتبعوا على ميديا ان تي في. مي سي ان غران بليزير دو بارتاجي بعدا ليكسبيريونس مع انوار معتصم، ان غران رياليزاتور دي كينغ، اي افيك توت ليكيب. انا بعدا جو سوي تري كونتون على داكشي اللي كنعيشو بوندون لي تورناج، حيتاش يا با فاسيل ياك سي با فاسيل سورتو بور موا، حيتاش يلاه اول مره واول تجربه وخصني باقي قاعد كنتعلم وباقي كنعمل لي زيفور. مي تبارك الله ليكيب كي نو زونطور كيعاونونا كي انكوراجيونا، اي دونك جو لور في ان كوكو اي جو لور دي جو فوز ايم اي بي اي امور. إذن حميد الحضري غتشوفوه على ميديا تي في في سلسلة ألف ليلة وليلة الجزء الثاني، ولكن غنشوفوك في سبتمبر إن شاء الله من خلال سلسلة تاريخنا فخرنا في الجزء ديال منصور الذهبي. منصور الذهبي واللي كنلعب فيه الشخصية ديال شاعر الفشتالي، اللي هو شخصية جميلة جدا ملي قريت عليها أنا ومشيت طلعت على التاريخ ديالو، جبرت بأنه شخصية جميلة جدا، وكنتمنى أن الناس يزيدوا يتعرفوا عليه لأنه كان شاعر متواضع وكان عنده فكر كبير وارتقى بالعلم ديالو على أنه ولا وزير ولا حاجب ديال السلطان، وهذا كيعني بأن العلم ديما كيوصلنا لاحسن الدرجات، وهذه هي احسن حاجه عجبتني في هذه الشخصيه. تبارك الله عليكم. بغيت نذكر بانكم درتوا اغنيه لا روبريز، اعاده اغنيه شيخ القبيله، دونك حنا تنتسناو الجديد مازاغون ان شاء الله قريبا. استمتعنا بهذا اللقاء معكم هذه الليله، غتكونوا منصه سلام مع مجموعه من الفنانين، غيكون فراوله، حسن المغربي، روا باكرو، بابيل، وغنختم معكم هذا اللقاء، ونتمنى لكم ليله تكون جميله ان شاء الله، من اجمل الليالي ديال الموازين، ولكن تنظن الجمهور اكيد غادي يجي لكم انتما اللي عندكم قاعده جماهيريه كبيره. شكرا حميد الحضري، شكرا فلان. مشاهدينا الكرام، قبل ما نستقبلوا بغبغة هندريكس نشوفوا شنو محضرنا اليوم ايمان الحداد، وراجع لكم. اهلا بكم سادس ايام موازين اقاعات العالم في دورته الرابعه عشره.
أول إطارات البارح كانت مع الجميلة إليسا، هذه ثاني مرة تغني بها إليسا في مهرجان موازين. تلاقيتها البارح وسولتها شنو محضرة لجمهورها بساحة النهضة. أكيد أخذت أكثر يا مرايتي إمباكت لأنه تصورت وعملت إمباكت حلو. كل شيء ما سمعوه مني، يعني في أكثر من ثلاث ألبوم من ألبومين، أنه أنا يعني جيت من 5 سنين على موازين وهيدا يعني وهالمرة جيت، سو في كتير أغاني بعد ما أديت قدامهم، وفي ألبوم جديد و يعني عم أقدم بس تبعي بس أوف تبعي، يعني كلهم بحبون وهيك ما في شي سبيسيال معين. صارت البارح ديال إليسا استقطبت العشرات الآلاف من محبيها معظمهم من النساء. رغم الأداء المتوسط ديال إليسا البارح إلا أن جمهور ساحة النهضة غنى معاها معظم أغانيها اللي كان حافظها عن ظهر قلب. هي سفيرة شرفية لمفوضية الأمم المتحدة لشؤون اللاجئين من 20 سنة. تعد الأمريكية باربرا هندريكس من السوبرانو الأكثر تتويجا لهذا القرن، كان أبرزها في 1993 لما توجها المرحوم فرانسوا ميتيران بوسام الشرفي لدرجة فارس. اهتمامها بشؤون اللاجئين منصب مؤخرا على ساحل العاج لتقديمه كنموذج لمكافحة انعدام الجنسية. لا و tout le monde pense que tous les maux tous les conflits sont en Afrique mais il y a beaucoup de choses positives qui se passent en Afrique et c'est une des choses que je défends c'est de ce travail pour éradiquer la patridie d'ici 10 ans. حفلها البارح بمسرح محمد الخامس كان رائع بجميع المقاييس، وجمهورها دار الصف بعد الكونسير باش يسلم عليها ويشكرها. Le public était avec nous vraiment de le premier les premières notes parce que je l'ai vu bouger presque chanter avec nous. هو ابن من ابناء لا سيكسيون داسو اللي لعبوا بساحة السويسي في 2013. بلاك ام كيجي للمغرب لثاني مره. J'étais venu avec Section d'Assaut. Ouais. Et qu'est-ce que tu penses? Ben j'ai un très beau souvenir. C'est le même décor en fait. C'est la même chose. Donc voilà, j'ai l'impression de d'être comme chez moi. C'est le retour. والثاني مرة غادي يلاقي الجمهور المغربي، وهذه المرة باسمه وألبوماته et sa propre signature. Ah, il fallait que je le fasse hein, parce que avec Section d'Assaut je pouvais pas trop développer tout ça parce qu'on était nombreux. Donc premier album solo, j'avais envie de raconter tout ce que vous avez pu entendre durant l'année 2014 et début 2015. Il y a eu Masca qui est sorti aussi. Et il va y avoir le reste de la section aussi, ils vont tous sortir leur album solo. C'est une stratégie qu'on a depuis le début de notre carrière, vraiment depuis l'an 2002 exactement. On s'est toujours dit qu'une fois que le groupe aurait explosé, on se lancerait dans nos carrières solo. Sur ma route, il y a eu un tas de bouchons. La vérité, j'ai souvent très. Je veux voir Black M parce que c'est le meilleur artiste au monde. On l'attend depuis tout le jour. À chaque fois, on attend cette occasion de ma voisine. Et maintenant, c'est une chance inouïe pour nous d'être ici. جمهور ساحة البرقراق البارح كان غفير، أكثر من 60 ألف متفرج، شبان، شيوخ، بنات ورجال غناو وهتفوا معاه على إيقاعات الهيت ديالو بحال سور ماغوت، مدام بافوشكو، ويونسفي دو مال. بلاك ام اغاردي السوريخ حتى بعد منتصف الليل مع جمهوره. ساحة الويلم سويسي والآلاف من المتفرجين كان عندهم حفل مع البريطانيين ديال بلاسيبو، غروب دو روك ليجندير وغني عن التعريف. هذه 20 سنة وبرايان مولكو وستيفان أولزان رافعين راية الرومانسية المتشددة على إيقاعات الروك والبانك. تلقيتهم قبل يومين وخبرتهم أنهم من ملهمي مجموعة كبيرة من الغروب ديال لاسان روك ماروكان. فريمان Hein, wow, c'est une belle surprise et un honneur. Wow. Le concert de l'homme البارح بساحة الويلم السويسي كان رائع مليء بالألوان والشعارات، بالإضافة إلى الآلاف من الفان جاءوا من جميع أرجاء المغرب.
best-of qui va sortir l'année prochaine. Nous ressortons tous nos albums sur vinyle. Tournée best-of l'année prochaine. Et puis, nouvel album. Avec Placebo, c'est toujours énorme. C'est la première fois que j'assiste à un concert de Placebo et vraiment ça va être vraiment le fou. Franchement c'est génial que ma voisine commence à programmer des groupes un peu rock, un peu alternatifs. Donc on avait déjà eu Evanescence il y a quelques années, là on a Placebo donc c'est génial. Et ça va continuer comme ça. On a vu le programme il y a plus d'un mois. On a pris les tickets, on était chaud patate pour venir voir le concert et on est hyper contents. هادشي كل ما عندنا لكم اليوم. موعدنا غدا نفس الساعة ونفس الإذاعة للمزيد من الأخبار والسكوب للدورة 14 لمهرجان موازين إيقاعات العالم. موازين الميسيون تواصل مباشرة من مدينة الرباط مع العازفة والممثلة والمؤلفة سفيرة نوايا الحسنة للمفوضية السامية للأمم المتحدة لشؤون اللاجئين السيدة باربارا هندريكس. Bienvenue. Ça va? Merci. Vous allez bien? Oui, très bien, merci. Ce que vous portez, c'est très beau, ces couleurs. Merci. Vous avez un joli colis, hein? Oui, c'est de Niger, c'est de Touré. Vous ne pensez pas un jour faire votre propre création de bijoux, de votre style vestimentaire, Barbara Hendricks? Non, je n'ai pas le temps pour ça, non. Vous avez le temps, même pas pour vous? Ah oui, j'ai le temps pour moi, mais je peux faire passer ça dans mon potager. Alors, vous êtes actrice, vous êtes compositrice de renom, vous êtes l'une des plus grandes divas du blues, Barbara Hendricks. Le Maroc, Mawazine, c'est une étape importante dans votre carrière? Je crois que tous mes concerts sont des étapes importantes parce que je suis à la rencontre de mon public. Et le public se trouve un peu partout et chaque concert est très important. Mmh. Et votre style, c'est le blues. Comment vous êtes tombée dans le blues, Barbara Hendricks, sachant bien que quand vous étiez petite, votre papa, il ne voulait pas que vous fassiez du blues parce qu'il était pasteur. Oui. Et c'était interdit. Pourquoi? Pour lui, la musique de blues était la musique de diable. Mais au début, quand j'étais enfant, moi, je suis allée vers mes études de mathématiques et chimie. J'ai eu mon diplôme de l'université en mathématiques et chimie. Et je commençais à 19 ans vraiment de chanter, d'étudier la musique classique à la Juilliard School à New York. Et pendant 20 ans, les premiers 20 ans de ma carrière, vraiment, c'était consacré à les grands compositeurs classiques, Mozart, Schubert, Debussy, Poulenc, Fauré. Il a 20 ans, j'ai reçu une invitation d'un de mes voisins à Montreux, en Suisse, qui était le fondateur du festival de jazz de Montreux, Claude Nobs, et de faire un hommage à Duke Ellington. Et j'ai accepté parce que moi, j'étais toujours un grand fan de Duke Ellington, comme musicien, mais aussi comme être humain. C'est un grand monsieur. Moi, je pensais que j'allais juste faire ce concert. Et j'ai tellement aimé le travail, surtout, la préparation de concert, que j'avais décidé d'ajouter le jazz à mon répertoire. Et à peu près 10 ans... Je voulais aller vraiment dans les racines du jazz et c'est là qui m'a emmené vers le blues. Et peut-être, malgré mon père, je suis en train de devenir un blues woman. Blues woman. Vous voulez un verre d'eau? إذن مشاهدينا الكرام احنا ما زلنا مع العازفة والممثلة والمؤلفة باربارا هندريكس. Alors vous êtes une artiste, vous avez à peu près plus de 80 albums. Oui, presque 100 albums. Alors, 100. Oui. Alors, cette énergie, elle vous vient d'où, cette inspiration, Barbara Hendricks?
C'est une passion pour ce que je fais. J'aime la musique que je chante et j'aime partager ce que j'aime avec mes amis qui sont mon public. Est-ce qu'on peut dire que vous êtes une artiste engagée parce que vous êtes militante, engagée pour la cause des réfugiés? Pourquoi cette cause? D'abord, c'est le HCA qui est venu me chercher il y a presque 30 ans. Mais ça correspond beaucoup à ce que je crois qu'il faut défendre et promouvoir les droits humains. Pour, si on veut trouver l'harmonie dans nos vies et aussi dans ce monde, pour moi, ça doit être basé sur la Déclaration universelle des droits humains. Barbara Hendricks, vous avez créé votre propre fondation, la fondation Barbara Hendricks pour la paix et la réconciliation. C'était en 1998. Oui, c'est exactement. C'était pour accompagner un peu le travail que je fais avec les réfugiés, avec le Haut Commissariat, parce que je voulais avoir la possibilité de faire des petits projets qui n'étaient pas les projets de l'ONU. Mais qui pour accompagner le travail qu'ils ont fait avec les réfugiés. Alors on va parler de votre dernière tournée européenne et internationale, votre nouveau spectacle Blues Everywhere I Go. Yes, oui, c'est exactement le programme qu'on fait ici au festival. Ça commence avec Blues Everywhere I Go, c'est une chanson. Le blues, c'est une musique qui avait commencé un peu dans les années 20, sous les plantations de coton dans le Mississippi Delta. Une musique qui parlait de la vie difficile, qui a ses racines d'abord dans la musique plus sacrée, dans les Negro Spirituals, qui est chantée par les esclaves, et bien sûr avec les racines en Afrique. La vie après l'abolition de l'esclavage était très, très difficile pour les Noirs, qui étaient payés un peu, mais c'était presque toujours l'esclavage. Et les musiciens racontaient un peu cette vie. Mais pas seulement ça, mais ils ont aussi accompagné la lutte pour les droits civiques menés par Martin Luther King avec la musique de la protestation. Barbara Hendricks, l'opéra, vous en avez fait deux ou trois? Je me rappelle de la Bohème. Oui, en film, j'avais fait en film, oui. Mais j'avais fait beaucoup d'opéras différents, j'ai à peu près 20 rôles, pas depuis un moment. Je ne sais pas pourquoi la Bohème, mais... parce que j'avais fait un film de la Bohème. Voilà, exactement, oui. Et c'était votre seul film? Oui, j'avais fait deux films, un film d'un autre opéra de Stravinsky, qui s'appelle The Rake's Progress. Et j'ai beaucoup aimé, mais vous savez, c'est très très cher de faire des films d'opéra et c'est difficile de trouver les producteurs. Est-ce que si on vous propose un film, vous allez le faire? Vous avez envie de faire encore du cinéma, Barbara Hendricks? Oui, avec grand plaisir, si c'est un rôle qui me convient. Alors c'est quoi le rôle que vous attendez, Barbara Hendricks? Je ne sais pas, quelque chose que je suis capable de bien faire, pas juste pour m'amuser, mais vraiment de faire comme actrice. Ouais. Alors, je suis avec l'une des divas les plus grandes du blues, Barbara Hendricks, au Maroc. Elle connaît un peu le public marocain. Je vous souhaite un bon séjour. Merci. Et après Mawazine, vous avez une tournée. Vous allez continuer la tournée avec Blues Everywhere I Go ou vous allez prendre des vacances? Oui, on a un concert en France, à Montargis, à Souilly, un festival de blues. Et après, j'ai un peu de vacances. Je serai avec mes tomates dans la serre en Suède parce qu'on n'a pas le soleil comme ici. Mais après, j'ai aussi je continue de faire la musique classique. Mais je suis presque retraitée. Presque retraitée, non, non. Vous avez encore de l'énergie, vous avez encore plein de choses à nous donner, Barbara Hendricks. C'est vrai, vous êtes installée parce que vous avez la nationalité suédoise maintenant. C'est pour cela que vous êtes... Et mon mari est suédois. Voilà, donc j'espère que vous allez ramener un peu de soleil là-bas en Suède. Hein. Oui, moi aussi. Merci beaucoup, Barbara Hendricks. Merci. Mouchahidine al-kiram, raja'alikum ba'da qalil.
مشاهدينا الكرام، ليست فقط نجمة في غنائها وإحساسها واختياراتها، نجمة في أفكارها وثقافتها، ملكة الإحساس والأغنية الرومانسية العصرية. إليسا أهلا بك في المغرب. مرسي، أهلا وسهلا فيك ومرسي على الحكي الحلو. أكيد من خلال التلفزيون تبعكم بحيي كل المغرب طبعا، وبقول لهم أنا كتير مبسوطة أنه أنا موجودة اليوم هون. إليسا، المغرب يعني دائما حاضرة في المهرجانات يعني وموازين، كيفاش إليسا مجد الحفل ديالها؟ كيفاش إليسا تتعامل مع الجمهور؟ لأن عندك قاعدة جماهيرية تبارك الله كبيرة من المغاربة، يعني كيفاش ستوجد لهم إليسا؟ يعني أنا لإلي كل الجمهور تبع كل الوطن العربي لإلي ما بفصل بينهم، بس كل جمهور له خصوصية معينة. يعني الحفلات تبع المغرب بتكون يعني فيها ميات الألوف، سو هيدي ما بتشوفها كتير بولا دولة عربية، سو هيدي الشغلة الحلوة الكمان بتحمسك إنه تكون بالمغرب يعني، وشعب سميع يعني. عرفت وحلو. مرحبا بك إليسا في المغرب، ومبروك على نجاح الكليب يا مريتي. يعني نجاح الكليب وحتى الستوري بورد، قصة الكليب يعني في جرأة في موضوع. شنو اللي عجبك في القصة؟ أول شيء بدي أشكر إنجي الجمال، هي يعني الدايركتور اللي عملت الكليب. كانت فكرتها أول شيء لقيتها غريبة، بعدين قلت ليش لا، أنه خليني أجربها، وأنه بنفس الوقت أنه نحن بنقول دايما أنه الفن بيكون في مساج دايما من وراه، ويا مرايتي الكلام بيحمل يعني يكون في كليب فيه مسج. سألت أنا أوكي خلينا نعملها، وجسدناها بشكل حقيقي يعني. أكيد هي كمخرجة رائعة أخذت مني أحسن ما عندي، وأنا احسن ما عندي قدمته يعني. نعم إليسا والاستوار يعني ستوري بورد يعني مكافحه العنف ضد المراه، يعني هيدا مشكله اجتماعيه بكل مجتمع بكل بلد حتى برا. انا كلبنانيه عم صلت نحن، لانه الاعلام صار مفتوح كل يوم عنا مشاكل من هالنوع، هذا اللي بيقتل مرته، هذا اللي بيقوس مرته، سو قلنا بنسلط الضوء عليها لانه هي يعني موجودة بكل المجتمعات بس منغلقة ببعض المجتمعات، يعني ما كتير بتكون under the spotlight يعني. آه. إليسا، هل صحيح بكيتي لما سمعتي الكلمات لأول مرة ديال مريتي؟ طبعا، لأنه إذا ما بتتأثر بأغنية ما فيك توصلها هالقد بإحساس يعني. إجمالا أنا بتأثر بكلام الأغاني تبعي، سواء على هالأساس أو بخدا أو لا. نعم. أيه. إليسا، بغي نقول لك مبروك مرة ثانية في هذا اللقاء من خلال موازين ليميسيون. أنت حلقتي تبارك الله في سماء العالمية، وجاء اسمك في قائمة النجوم أكثر تداولا عبر موقع الفيسبوك اليوم على مستوى العالم، وأنت أول عربية، نقول لك مغربية يمكن نهار نشوفوك مع العربية مغربية. يعني العربية محسوبة على كل الوطن العربي. نعم. طبعا يعني هيدا شيء أكيد بيسعدني. أول شيء كون عم كون بين أهم النجوم بالعالم كله، والعربية الوحيدة كلبنانية، لبنانية عربية وحيدة، هيدا شيء بيسعدني. إنه يعني حقيقة إنه حتى لو ما كنت أنا موجودة، لو كان حدا موجود، شغلة حلوة إنه يكون في فنانين قادرين يعملوا نفس الإمباكت بالعالم كله، مثل الفنانين العالميين الأجانب يعني. قلتي إليسا بأنك أنت امرأة جريئة ومثيرة للجدل بالمطلق. أنا ما قلتش هيك بيقولوا. أنا ما قلت يعني إنه هن هيك بيقولوا عني. وإنك شخصيتك هكذا لا؟ إنه إيه، أنا شخص جريء بالمطلق، وصراحتي وطريقتي أكيد يعني طريقة مثيرة للجدل، هيك بصنفوها يعني. نعم. إليسا تتغني حالات حب جميلة وجريئة. إليسا، هل الحب في حياتك بورصة؟ ما فهمت. تتغني في الحب أغانيك أغاني جميلة وجريئة، الحب في حياتك يعني وش هو؟ بورصة يعني، مرة طالع مرة نازل، مثل يعني مثل كل العلاقات الحب يعني، مثل علاقات كل بنت، مثل علاقات كل شاب، بيكون في ups and down. سو أنا مثل كل الأشخاص، بس أنا الفرق إنه أنا بس كون عم أدي أغنية بالستوديو تنقول مثلا حالة حب. نعم. مش شرط تكون أنا بحالة حب حتى أقدر غنيها بإحساس. نعم. سو بالشغل بتفصل. نعم. المرأة الجميلة، الفنانة المحاطة بالمعجبين، والرجل الشرقي المحافظ، وش هي تركيبة ناجحة؟ هلأ بمجتمعاتنا ما بقى بتلاقي إنه هالقد في رجل شرقي محافظ يعني،
ما بقى بتلاقي هالصعوبة اللي كنت تلاقيها قبل، لا صار في انفتاح كبير. هلأ خلينا احكي بلبنان انه في انفتاح كتير كبير، بس طبعا في بيئة معينة، في مجتمع مغلق، بس انه بالمطلق في انفتاح عند مش بس الرجل، عند المرأة بلاش تطالب بحقوقها، يعني ما بقى فيها الانغلاق يعني اللي كان موجود قبل. سو ما عم لاقي، ما عم عاني من هالمشكلة. انه اذا بدي فوت بعلاقة حب او شيء، ما عم يعني المشكلة بتكون او بتفق مع هالشخص او لا، يعني مش لانه رجل شرقي او منغلق يعني. إليسا، هل تقل إليسا الفنانة في الساحة الفنية مبني على محورين، محور حسن اختيارك لأغنياتك وإحساسك الغنائي، هذه عارفينها، هيدي شغلة، والمحور الآخر الأناقة والإطلالات ديالك؟ أنا بحس نجاح الفنان مبني على كتير قصص. أول شيء أنا بقول لازم يكون عندك حد أدنى من كل شيء، حد أدنى من الصوت، من الأداء يلي، من الشكل، لأنه دايما الحضور هو أو بقربك أو ببعدك من العالم. بلس كيف بتحافظ على الإيمج تبعك إذا عندك أنت هالقصص، كيف بتحافظ على الإيمج؟ وأنا يعني بفتكر كل بنت بتحب الأناقة وتكون مرتبة، وهذا الشيء بيسعدني لأنه دايما بيتغنوا بأناقتي وهيك، صار عندي ثقة أكتر بذوقي، يعني صرت بعرف أنه يعني 90% أنه رح يحبوا شو عم بلبس. يعني عم بيكون it's a whole package، يعني un peu de tout pour faire un monde مثل ما بيقولوا. exactly. ولاحظنا لأن اللي عندك الكوليكسيون تبعك يعني اليوم طبعا مع لازور دي نقدروا نشوفوك بحال فيكتوريا بيغام اللي عندها لين ديال الملابس والماكياج. بعد ما وصلت لهالمرحله بس فيك تشوفني قريبا، يمكن عم بعمل لاين جولري. ان شاء الله ان شاء الله. اخر سؤال لك إليسا، تنظن انت اول فنانه عربيه اللي جدات اغنيات عبد الحليم حافظ اول مره تحبها قلبي وتتغنيها دائما في الحفلات ديالك؟ مشان هيك جددتها، لانه بحبها كثير، حبيت تكون لإلي، يعني تكون لإلي بألبومي، لا بس غنية تكون بطريقة كتير أوفيسيال. يعني مش بس يعني جددت أغنية عبد الحليم حافظ، جددت أغنية دليدا حلوة يا بلدي، لأنه كمان الأغاني دايما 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 موجودين بحفلاتي وبغنيهم. نعم. سو هلأ في يقول صاروا إلي لأنه أخذت حقوقهم وأديتهم، سو سرقت لهم إياهم. شكرا بطريقة شرعية. شكرا طبعا. لك إليسا، ملكة الإحساس والأغنية الرومانسية العصرية، ومرة أخرى أهلا بك في المغرب. مشاهدينا الكرام، راجع لكم مع حمزة الفلالية. اليوم معي واحد الفنان من اطيب خلق الله، من احسن الفنانين اللي كنفتخروا بهم كمغاربه، لا من لو ستيل، لا من لا كرياتيفيتي، من بزاف د الحوايج اللي كنقولوا بيان سور، حيت هو حدايا الاستاذ الحضري. السلام عليكم. وعليكم السلام سيدي حمزه، مرحبا بك معنا اليوم. الله يبارك فيك يا اخي. الحمد لله فريمون زعما بلا لغات خشب، والله الا فريمون انا بعدا تنفتخر بك، وكاع الناس اللي كيعرفوك حنا اصدقاء انا تنفتخروا بك، باسكو عندك لا كرياتيفيتي. الكرياتيفيتي داكشي اللي كدير ماشي مشوف، والله العظيم بلا كذوب حتى انت الله الا عزيز عليا وعزيز على المغاربه كامل وعزيز على ديك الناس خصوصا اللي كيبغيو يمشيو للحج. واش غنحلق عليك؟ شنو هاد القضيه ديال اللحيه؟ ما فهمتهاش. هذه اللحيه غتشوفني في رمضان عزيز. اسالي في رمضان، اسالي في رمضان سيدي، راك منور في رمضان اللي غادي يكون فيه ان شاء الله. ميدي ايدوس ميدي انتي ان شاء الله. الله يسر لك. قول لي اليوم ان شاء الله اسكو تو بري بور لو سبيكتاكل، شنو موجه الجمهور اللي غيكون؟ الوغ ان تري بو سبيكتاكل مع مازاغون، دونك ان شاء الله غتكون نايضه كما العاده، غادي نحيحو وغادي نعطيو اللي عندنا كامل. فين غتلعبوا؟ غنلعبوا في سلا ان شاء الله. ان شاء الله فوق النجاح، انتم ديجا الحمد لله ناجحين، نتمنوا لكم التالق في التالق ان شاء الله. ضريف مع اليوم بزاف حيت ضربني الشمس. داكشي اللي بان لي. كدير معايا واحد الاغنيه ديال العيون عينيه، شي بارتي منها اللي مرتاح فيها نتايا. انت انا غندير واحد المونتاج في الاخر ديال لي زارتيست والجنود الخفاء اللي كاينين في موازين. دونك تفضل خذ. شكون اللي طيح عليك هذه الفكره هذه؟ والله اخا سيدي الميكرو. نمشي وفي كفوف السلامه، الله والنبي والقران معانا، ونمشي وفي كفوف السلامة، الله والنبي والقرآن معانا. بونجور.
Bonjour. Bienvenue au Maroc. Ah, merci. Vous pouvez vous présenter pour les gens? Je m'appelle Cédric, je suis technicien son sur le festival Ma Voisine au théâtre Mag 25. Première fois au Maroc? Non, c'est la deuxième fois que je viens, mais voilà, deuxième fois que vous je aimez bien. Ouais, c'est génial. Qu'est-ce que vous pensez de Ma Voisine? Qu'est-ce que vous faites au juste? Comment ça se passe? Est-ce que les conditions de travail sont bonnes pour vous? Ouais, nous on est presque privilégiés là dans le théâtre. Du coup, on est dans un super lieu avec une équipe charmante et on se sent bien aussi. Vous avez pris des mots en arabe ou pas? Les mots de base, hein. Ouais, toujours à sortir, je vais aller manger, je vais pouvoir aller boire un coup, je vais pouvoir rencontrer des gens. Ça va, ça va, vous en sortez? Ouais, je m'en sors très bien, mais au Maroc en même temps presque tout le monde parle français. Et ben, bienvenue au Maroc et merci. Bonne chance. شكرا لك حمزة الفلالي وغنوصلوا معك تحدي غدا إن شاء الله ونشوفوا شكون اللي غادي يكون معك من خلال هذه السلسلة الروبورتاج اللي تنقدموها يوميا من خلال برنامج موازين ليميسيون. تشكر ضيوفي اللي كانوا اليوم, شكرا لفريق عمل موازين ليميسيون, تتمنى لكم ليلة سعيدة وأكيد غتكون شيقة مع يانيك نوال. الحفلة اللي غنقولها لكم ابتداء من الساعة 10:30 مباشرة من منصة برجراج مع يانيك نوال. تهلاو في راسكم ونتلاقاو غدا, إلى اللقاء. We'll